ناي هزو تግራይ ገንዘብ ناي መንግስት ትግራይ ገንዘብ ناي መንግስት ኢትዮጵያ ገንዘብ ዝሰረቁ ከጣቆስ ይውዕሉ ሰላም ንኸይሰፍን ይሐማዝ ጉዋለው بفلاي ታደኽምት ጎኒ ምስ ኤርትራ እንተተፈላሊና ኩላትና ስለንጠፍ ሕልሞም ስለዝኾነት ናብዚ ኣትኩሮም እዚ ኩሉ ገዲፎም ናብዚ ኣትኩሮም ኣለው ኣብ ደገ ዘለው ይኹኑ ኣብ ውሽጢ ዘለው ይኹኑ እዚኣ ድማ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን መሪሕነት ኤርትራ መሪሕነት ትግራይን ክኸድሉ ኣለዎም ዋጋ ክኸፍሉ ኣለዎም እዚ ዋጋስ ክኸፈሉ ኣለዎም ደንቢ ክላዘው ኣለዎም ክንከሓሓስ ኣለና እዚ ህዝቢ ክቃስን እንተኾይኑ ብስሩውን ኣብ ባዕልና እያ ዘላ ታቆልፊ ኣብ ባዕልና እያ ዘላ እዚኣ እንተይ ዘጌርና ግን ጠፋእቲና ነፃፂሎም እዮም ከጥፉና እምበር ሓራ መሬት ኢሎም ቁምጣ ስረ ገይሮም ኣብ ሰመራ ቡርያ ክጥሕሱ እዮም ማለት ሕልሚ ቃትር እዩ እርግፅ ትኽክል ኢኻ ዘይናዓቕ ሰብ ይኸደሎ እዩ እቲ ዝኸድ ዘሎ ብውነ ድዩ ብዘይውነ ኣግፊሕኻ ክረአ ይከኣል እዩ ከም ልዋባ ዝብሎ ኣነ ተጋጊኹም እዮም ዝብሎም ተጋጊኹም ትግራይ ከም ትግራይ ንኸውርስዋ ላዕልን ታሕትን ዝብሉ ዘለው ኣዴታትና ዝደፈሩ መንነትና ዘጥፍኡ ደምና ዝቀየሩ ዝጠወሱና ሰይጣን ይሕሸና ንዝበሉ ሰባት ከይድካ ሳምቦኦም ንሓዞም መራሕና ዓፋር እኮ ብሳምቦኦም ሒዝናዮም ኣለና ሓንቲ ዳቦ እውን ከይተሓልፍ ኢሉ እኮ ሓንቲ ባንስ ከይተሓልፍ ብሳምቦኦም ሓዝዎም እኮ ኢሉና ኣብዚ ከይዶም ኢድ ክነስኡ ከለው እዚ ውርድየት እያና ኣነ ዘይምፍጣር ይሕሽ ተጋደልቲ ድዮም ኣነ ከም ሰብ የሪኦም ሓራ መሬት ቢኒ እንታይ ይመስለካ ሓራ መሬት ንዓኣቶም ኩሉ ንዓኣቶም ሓራ እዩ ቦሌ እውን ሓራ እዩ ኣብ ቦሌ እውን ኣለው እዮም 22 እውን ኣለው እዮም ስሕት ኢሎም እውን ናብ ዓፋር ይመፁ እዮም ከባቢ በራሕለይ ከባቢ እውን ይንቀሳቀሱ እዮም መሬት ዓፋር ኩሉ ይመፁ ኣለው መሬት ዓፋር ኣነ ኩሉ ይፈልጦ እየ ኣብ ቡርያ ስለዝነበርኩ ማለት እዩ ብውን ኣይከድን እዞም ሰብ እዚኦም ሓደ ናብኣ ዝኸዱ ዘለው ስምዒ ዘለዎም እዩ ብደንቢ ገይረ ክነግረካ ህዝብ እዚኣ ክሰምዑ ከዳመፅዎ እውን ኣለዎም ባዕሎም ኣብ ኣሕመድ እውን ትግርኛ ስለ ዝኽእል ከዳመፁ ኣለዎ ኣብ ኣሕመድ ሕዚ እውን ይጋገን እንዲ ዘሎ ቀደም ተጋጊኡ እዩ ስለምንታይ ንህዝቢ ትግራይ ምቁዑ ተጋጊኡ እዩ ሕዚ እውን ካብ ጎይጎ የተኣረመ ህዝቢ ትግራይ ስኽ እንተበለ ልብዕብዩ ኣሪሕቑ ስለ ዝርኢ ኢትዮጵያውነት ሓበራውነት ስለ ዝርድኦ በሊሕ ሰብ ኣስተውዒሉ ስለ ዝግምግም ስለ ዝፈልጥ እዩ እምበር ፍርሓት ኣይኮነን ህዝቢ ትግራይ ንጦርነት ፈሪሑ ኣይፈልጥን ንኩናት እዩ ዝፈርሕ ስለዚ እዞም ሰብ እዚኦም ኩሎም ከይዶም ዘለው ሕድሕዶም ኮነሬል ይኹን ጀነራል ይኹን ውልቀ ሰብ ይኹን ተራ ይኹን ኣብ ትግራይ በሰላ ዘለው እዩ በሰላ ዘለው ክለካ ከለኹ ዝሰረቀ እዩ ለያዊ ይኹንና እንታይ ሰሪቕና ይብሉ ይምፆም ሚድያ እዚ ኮፍ ከብለሎም ይኣና እዚ ሕድሕዶም ዝሰረቕዎን ዋላ ብረት ሸይጡ መን ሸይጡ ኢሎም ይምፁ እከለ ምስ ኤቪደንሱ ማለት እዩ መን ይጥይት ሰይጡ ክጠቕሶም እኮ ይኽእል እየ ካብ መፀናዮ ጉባኤ ማለት ትርጉሙ እውን ክነግረካ ማለት እዩ ጉባኤ መስርሕ እዩ ፀበል እውን እዩ መስርሕ እውን እዩ ቤት ፍርዲ እውን እዩ ፖሊስ እውን እዩ ኣቃቢ ሕጊ እውን እዩ ዳኛ እውን እዩ ተረዲኻ እንዳ እዞም ማእኸላይ ኮሚቴ እዚኣቶም ህዝቢ ወኪልዎም እዩ ማእኸላይ ኮሚቴ እዮም ማእኸላይ ኮሚቴ ማለት ፈፀምቲ ኣለውዎም
كتاس ناي حزب تجراي وكيل كوينهم تسبع عالم درجة انتسب إثيوبيا درجة إهين مهين تباهيلهم نحزب تجراي وحسوساتهم يوم نازي مسرح دم عليه ما أغلى كميته جم كله أو كن داي معلتي أو كن داي عمت نايو على مسرح له زم سبز يوم تجوا نفدرالي أي تنكف وعلب بريتوريا أي تنكف نو سلام يفرس وش تخامت رايو وش تخا سريخا نابك أسأل قعزو مخاديو كمود حدش أنفت كاسريخا يهين مين تواهيلكا زئسرون بحق كأسر زجمجمون كجمجم ما تنقطع زوهاون كوهاو آيات وهاو آيات بيت فردي أيلك جمجمو أجا مؤتاوم أجا حسابهم كورار المسولو وطيب أين أتوني لهم حق التفيع حق زل زلهم كي مثلك سبي شود حدا جنيا تاتنديم بزخنا أما أغلى كوميتي أو إنجنيرات أو زم مرحتي كتقسم يشماتهم كل لا يشماتهم يدنقركا قرطية إلك يا عنتو قرطية زم سبزيهم لياوئم كم مسرتهم حوحات بوزيت حتى تديا دحر بايتهم كيط نعت يام سياتهم بجبر اللي جبر الكائمات آمنت جيتاتشو كم تزبال ما حتيت ناطرنا أنا جيتاتشو حنت ورحت مسيكا هفتامي قاعدة مرتي كمركا حدا ورحي حنت جزت مسيكاس أقول كأي يمدل بتماساسالي دكتور كنديا زمسب زيهم بروفيسور كنديا مالتي أنا زنادي أتم تمرتي يقبلن سلامنتاي نتجراي زي يكون مهر قحيبل نتجراي زي يكون مهر كان نتجراي زي يكون ممهر مور بروفيسوريا دكتوريا مقطر هافتام جبار تجراي إنوستر غيركا موتورات هيوكا حرشان تيوكا تراكتر جزيئة نهزو تجراي يواصو بروفيسور كنديا كلتش عند شعتن حتيتيني رأيه أبسنا من محدار ذبل مسباي ولدو أغيبا عند أكو قلف ذقنا حتى حتيتيهم كي واقعنا كسب لنا أخذت وكاية بروفيسور كنديا يونيفرسيتي مقالسي تكينا دخم طولو مورفرينا دخم طولو فقرة هاجر زلوا فقرة عد زلوا تاريخ عد زفلت تماراميرو عدو سرح فتاري زغنا مهور معات مهوري قال أمين الله معات يونيفرسيتي معات شالا دم هزب تجراي شالا قالس هزب تجراي كي تمهار زمهار معاتي بزحيو أبي كم زات ويف لتي مني بكيل وانتلكا كند بكلتي أخنا كرا كمالت أو تجراي كند وانت حتى يوم نقطع عليه تاريخ حتى مين بروفيسور كنديا قطر حدا سرق زمهارو مهور تجراي كوز ود 3 5 ود 4 عامتكم منهم يفلتي جديد كويو أب صعدا أب شاش تمثل تجراي تمثيو ساتم كن سرقة مهرمو كم يجرمو يوم مهرمو أنت الكني بروفيسور كنديا حدا بلوك سريقيو أو يونيفرسيتي حدا بلوك مرؤوس أو غازيتا أو كله كا تكيت وص ينيرو بلوك طفي فوق طفي أو يونيفرسيتي هايلو تفوق تشكيمه موصوي تغنزون بليعمو بلوك نسرح لنا شد تدي 5 دولت حنت تقاطرا يلان زي زغبره سو كوي زي زغبره ويا أي تتصرفوا سبب بال حدا أفنيا ناتا تمسوي يتصرفوا ليبا أنت تقولينه كالي أي توصلي نليبا أنت أي تولا مسيلكا ليبا دقيمكا ليبا تقولين ليبا يزبال أنا حساو تقولين ده يكون غاني حساو يزبال فرح تقولين غا فرح يزبال ملاخ أنت تقولين هزب لقاش تقولين غا حسابي نسايات مسأني حوحات قدل اتوازنه ناشفافنت موليكم يتوصل سمو بس يسنا يقولوا لبس تقحفا يلك ملكالكو انت خالي فرد تقحفا تحرد انت حدثنا يقولوا لبس كهدس رئي فلتي لبس شغورتي صفحكون رئي فلتي يعني قحف
نحو واحد جن واقع هذا خفلنا زيو بعلمن بعل زياتهم تقولتهم زموتيا بوسكن كاتيكالان بزوم حاوستي سكرامات بيتاچون بتمساسالي سكرام تاخاتوله سكرام وا زت سوكو እንኳን እንደ ህዝብ خمرح صدرو خمي كام زغبره ነው ይتفلጥ እንዳ صغير تموصيس بازهابن ما يوسخلي رزقك كو يدواعك ناتف زخيد سب እንኳን እንደ ሰብክ መርح ነው ዓለኹ ተመርሖ አይጥዕም زت سو بزخونه كم متن لعل ست يخبلك اخلخو لست سوسي እንኳን እንደ خمرحس كمرح يخلن كتمرحس تخخي يدبلك افت اخذا صغير ያለው ይقبلي ስለዚህ ሞቅኩለም ከሎ ከም ትዝወለ ገይታቸው ሞቅ ሲለኝ ሞቅኩለ ከሎ ጽቡቅ ይናገር ዳር ሰዓት የለን ባዕለቱ ሕሕት ከም ይዝገብሮም ሕሕት የዝውለ ተጫት ልባል ከም ይዝገብሮም ጽቡቅ የርኦም ዳሕራይ ደሊቶም እንታይ ተዛሪበ ይመጽ ከምዚ እንዳመልና 2 ዓመት 3 ዓመት ተቋጺርና አናጊዑምና ይመላ ይተካ ሓንቲ ትግራይ ንኢሳትና ይልና ዋጋ ዝኸፈልና አላ 3 4 ወለዶ ራያ አብይ ዓዲ عجامة ندرتا عدوا شيء رأي لمنا تري زي فلت أو إدمنا أو عسرة قبل الزمن أو عسرة حدن قبل الزمن مودم ما خندي مهرز اللو تجراوي بقشاتك تحسب بقريبتك تحسب بناخيراي بحامك تحسب كوزي العب بتنقرنا تاني إلو الشيء كنا نتوانا بعد زنا خصوة اللو مخاوختي مخاوخ تبلتي مخاوختي دليوم من اسي مدرادر يم غيرهم تم جنرالات بعلم ود شبر نتግራይ زي يكون تግራዋይ بول بطيتنا ولا عشلات من اسي ودي اومي عيد موم قنጣ تاكد يلعلو مچرشو يخيدو مستم بولوم ناتوال نورو نعبول بولوم كمل كله تايت بال سغازي تايخا كتبل مع الغاز تايلو ملسك من باندايت ولني حدث سي قالس نيرو حدا ነገር ካም ገለን ተይሉ አፈላላይ ተምጥዩ አፈላላይ ካሊ ከዳአት ካሊ ዋ ንረይ እንደ